ما ہمے کوئسچن نمبر 2 ءِ سیکنڈ پارٹ ءِ نیمگ ءَ روگا ایں کہ ادا گوشگا ایں کہ ڈرا ہسٹوگرام، ہسٹوگرامز مارا ڈرا کنگی ایں۔ تو اولی پارٹ ما شما حل کو، frequency distribution, construct of frequency distribution ءِ کوئسچن مئے دیما ایر ایں۔ آ ایشی کہ آ مکمل ما سولو کتگ فریکوینسی ڈسٹریبیوشن ءِ سوال، اور ما ای سی ایف وتی طرفا چہ ایڈ کو تاکہ مثلاً اے وڑیں سوال اگہ بیتیں کہ سی ایف یا کمیولیٹو فریکوینسی مارا فائنڈ کنگ بی، گڑا آئی میتھڈ ہم ہمیشی۔ نوں وھدے کہ ہمے ڈیٹا کہ مارا گیون اتاں ادا را فارم ءِ توکا اتاں، ادا چہ ما یک فریکوینسی ڈسٹریبیوشن توکا آرتاں، فریکوینسی ڈسٹریبیوشن توکا آرگا چہ بعد نوں ہسٹوگرام پدا ایشانی فائنڈ کنگ بیتیں۔ ہسٹوگرام واسطہ مارا صرف اے کلاسز لوٹاں اور فریکوینسی لوٹاں، باقی نہ ٹیلی بارانی مارا ضرورت ہے اور نہ سی ایف ءِ ضرورت انت۔ کوئسچن مارا اے وڑ ہم دات کت کن یا ایگزام مارا کوئسچن ءَ را صرف اے فارم ءَ بھی دات کت کن کہ آ اے فارم ءَ بہ بیتیں، جسٹ اے مارا کلاسز گیون بہ باں اور فریکوینسی مارا گیون بہ بیتیں۔ انو جیسا کہ ہمے سوال ما سولو کتا، اے ہمائی کلاسز انچا 53 ٹو 57، آئی فریکوینسی 2 ایں، 58 ٹو 62 فریکوینسی 5 ایں اور اے تک کہ لاسٹ ءَ 93 ٹو 97۔ کلاسز اور فریکوینسی کہ مارا گیون بہ، گڑا ما ہسٹوگرام ایزیلی ڈرا کت کناں۔ اے صورتحال توکا گڑا مارا تانے چون کنگی، آ اے وڑ کنگی کہ یبرے مارا ہمے فریکوینسی لکھگی ایں، فریکوینسی اور کلاسز لکھگی ایں اور فریکوینسی لکھگی ایں۔ فریکوینسی ہما کہ رندترا لکھت کناں۔ کلاسز چہ بعد کہ وھدے ما ہسٹوگرام حل کنگ رواں، ہسٹوگرام حل کنگ واسطہ گڑا مارا لوٹ، ہسٹوگرام کہ حل کنگا ما نوں سولو کنگ روگا، گڑا ما ہما چیاں لکھاں، کلاسزاں لکھاں کہ ادا اشی مارا گیوان نا۔ تو کلاساں لکھگ چہ بعد، اے بزاں نوں ما رائٹ now چی کناں، ہسٹوگرام ڈرا کنگا۔ کلاسز لکھتاں، دوبارہ ما لکھگی اور سی بی ڈرا کنگی۔ سی بی ما گوشاں کلاس باؤنڈریز ءَ۔ کلاس باؤنڈریز ءِ ڈرا کنگ ءِ طریقہ، پروسیجر ایش ایں کہ آئی ءَ ما اولی کلاس ءِ اپر لمٹ اگاں ما بچاراں، چوشکہ مئے کرا اولی کلاس ءِ اپر لمٹ 57 ایں۔ اولی کلاس ءِ اپر لمٹ، دومی کلاس ءِ لوئر لمٹ چوشکہ 58 ایں۔ کجام بھی دو کلاس، گوستگیں، پریویس کلاس ءِ مستریں لمٹ اور نیکسٹ کلاس ءِ کستریں لمٹ ءِ درمیان ءَ پرک ءَ بچار۔ بزاں اے 57 ءَ کٹتا، 58 ءَ شروع ایں۔ گڑا ہمے 58 ءَ، یعنی سیکنڈ کلاس ءِ لوئر لمٹ ءَ بزور، مائنس فرسٹ کلاس ءِ اپر لمٹ ءَ، ڈیوائڈ بائی 2 کاں۔ اگر من ایشی ورڈنگ ءَ بلکھاں، زانے من اے وڑ لکھاں، second class lower limit, کستریں بزاں لمٹ، سیکنڈ کلاس ءِ، minus first class upper limit, first class upper limit divide by 2، شپ 2 ءِ گوما ڈیوائڈ کن۔ مئے کرا سیکنڈ کلاس ءِ لوئر لمٹ 58 ایں، فرسٹ کلاس ءِ اپر لمٹ 57 ایں، ایشاں مائنس کن، 58 ءَ تو ما 57 بکشاں، مئے کرا 1 بچی، 1 ءَ را اگر 2 ءِ گوما ڈیوائڈ بکن، چی بچی؟ 0.5۔ اصل گپ 0.5 ءِ گیں، باقی درا کیلکولیشن کہ ما کو مارا صرف 0.5 درگیجگی۔ اے 0.5 کہ ما شما درگیت، نوں سی بی بنائیں نہ زانیں چون 0.5 مارے در رسے، چون رسے، اے پروسیجر ما شما سمجھائیں۔ تو سی بی بنانے واسطہ اے لوئر لمٹ آں، ہر یک کلاس ءِ لوئر لمٹ مئے کرا لیفٹ سائیڈ ءَ ایراں اور رائٹ سائیڈ ءَ مئے کرا اپر لمٹ آں۔ تو اے سائیڈ ءَ کہ لوئر لمٹ ءِ سائیڈ ایں، لوئر لمٹ ءَ ما 0.5 مائنس کناں۔ لوئر لمٹ ءِ گوما ما 0.5 مائنس کناں۔ ایشی ءَ چونا ما انوں سمجھانے واسطہ لکھیں، چونا ویسی مارا لکھگی نہیں۔ 0.5 بزاں ما اے سائیڈ چون کناں، مائنس کناں، اے مائنس آئیں۔ اور اپر لمٹ ءِ گوما ما ہمے 0.5 کہ اودا ما درگیت، اے 0.5 ءَ ما ادا ما پلس کناں گوں۔ ایشاں ویسی پدا ما کاٹ کناں، سمجھانے واسطہ ما لکھتگا۔ نوں 53 ءِ توکا اگر 0.5 ما بکشاں، مارا کیلکولیٹر بھی اجازت نہیں۔ کسے کا سمجھا نہیں کہ 53 ءِ توکا ما 0.5 بکشے چی بچی۔ تو شما مائنس بکنے زانے چی بچی؟ 52.5 بچی، 52.5۔ 57 ءَ را 0.5 اگاں پر بکنے، پلس بکنے، چی کہتے ہیں؟ 57.5۔ تو ایشی را ما کیلکولیٹر ذریعہ شما پیش دارگ لوٹیں تاکہ شما سمجھا بیتیں۔ کیلکولیٹر مئے دیما ایر ایں، ما اے گوشگا اتوں کہ 53 ءِ توکا مارا 0.5 مائنس کنگی۔ 53، 53، اگر ما مائنس بکناں 0.5، چہ مئے کرا پیداک ایں 52.5۔ شما ادا لکھتا۔ 57 ءَ را اگر ما پر بکناں، 57 پلس 0.5، مئے کرا کیت 57.5۔ تو ہمے وڑا درا ترا کستریناں کشگی و مستریناں پر کنگی۔ یا برے ردم سکے، پدا ترا کیلکولیٹر ضرورت ہم نہ بیت کہ تو وت زانے کہ ما 58 ءِ توکا اگر 0.5 مائنس بکنی، جلتر رونا 57.5 کیت۔ 62 ءَ را پر بکنے، 62.5 کیت۔ 63 ءِ توکا کم بکنے، گڑا 62.5 کیت۔ ایشرا پر بکنے، گڑا اے 67.5 بیت۔ ہمے وڑا مئے سی بی یا کلاس باؤنڈری کنٹینیو کہ ما لوئر لمٹانی گوما 0.5 مائنس کنانا۔ 53 ءِ توکا ما 0.5 مائنس کو، 52.5 بو، اور اپر لمٹ کہ 57 ایں اولی کلاس ءِ، آئی ءَ را ما 0.5 پر کنگا، ایشرا 0.5 ما پر کناں یا 0.5 پر کناں، گڑا کیت ایں 57.5۔ دومی کلاس ہمے وڑا 58 ءَ ما 0.5 مائنس کو، گڑا 57.5۔ اور ایشی اپر کلاس یا مستریں کلاس 62 ءَ را ما 0.5 پر کو۔ پدا سیمی کلاس اگر ما بیائیں، کستریں کلاس انچکیں 63، 63 ءَ را ما ہم 0.5 مائنس کو، گڑا 62.5 اتکیں۔ پدا 67 ءَ را کہ اپر کلاس ایں، 0.5 پر کو۔ کستریں کلاس ءَ مائنس کنگا 0.5، مستریں کلاس ءَ ما پر کنگا۔ اور ایشانی توکا زانئے پرک چے آئیگا ایں؟ ایشیں کہ 57.5 ءَ اولی کلاس کٹتا، پدا 57.5 ءَ شروع ایں۔ دومی کلاس ما گندگا کہ 62.5 ءَ کٹتا، پدا 62.5 ءَ شروع ایں۔ سیمی کلاس 67.5 ءَ کٹتا، گڑا 67.5 ءَ ہم شروع بیتیں۔ پرچا کہ 68 ءِ توکا اگر ما بکشاں 0.5، مئے کرا کیت ایں 67.5 پوائنٹ۔ 67.5۔ ایشرا 72 ءَ را 0.5 پر بکنیں، 72.5 کیت ایں، اپر کلاس ایں۔ پدا مئے نیکسٹ لوئر کلاس 73 ایں، 0.5 ایشی توکا کم کناں، گڑا 72.5 ءَ شروع ایں۔ اور ایشرا ما پر کناں، 77.5 ءَ کٹی۔ پدا 77.5 ءَ شروع بی۔ اے 82 ایں، 82.5 ءَ کٹی۔ پدا 82.5 ءَ شروع بی نیکسٹ کلاس۔ پرچا 83 ءِ توکا 0.5 مائنس کنے۔ 87 ءَ 87.5 ءَ پدا اینڈ بیتیں۔ پدا 87.5 ءَ سٹارٹ بی اور 92.5 ءَ اینڈ بی۔ پدا 92.5 ءَ سٹارٹ بی اور 97.5 ءَ چمدا چہ کٹی مئے سی بی یا کلاس باؤنڈری ہمے بو۔ ویسے فریکوئنسی مئے ہمایاں کہ شروع ءَ ما شما کشتگ اتاں۔ فریکوئنسی ما چینج نہ کناں۔ فریکوئنسی شمے دیما ایراں کہ اولی کلاس ءَ 2 ایں اور ہمے وڑا روگا۔ تو اے فریکوئنسی انوں ما ادا نوٹ کنگ لوٹاں۔ شما وتی دیما ادا ایر کناں کہ اولی کلاس ءِ فریکوئنسی، دومی کلاس ءِ فریکوئنسی، سیمی کلاس ءِ فریکوئنسی اولی 2 ایں۔ تو اولی کلاس ءِ فریکوئنسی دیما ما 2 لکھاں۔ پدا 5 ایں، نیکسٹ ما 5 لکھاں، پدا ما گندگاں کہ پدا 5 ایں، پدا 7 ایں۔ تو ہمے وڑا کہ اے فریکوئنسی اچی مارا داتگاں، اے فریکوئنسی سیم ٹو سیم ما ادا پدا لکھاں۔ 13 ایں، 6 ایں، پدا ایشی پیداکیں 13، پدا نیکسٹ پیداکیں 6 اور لاسٹ 3، 3 4 5 آئے گا۔ 3 4 5 آئے گا۔ اے بوتا فریکوئنسی۔ نو ہسٹوگرام زانے، ہسٹوگرام کہ گراف آ بنیتیں، آئیگی چی بیتیں؟ کمبینیشن یا یک جگہ بنتیں، یکی class boundary, C B class boundary ویز اگینسٹ آئی چی بی؟ فریکوئنسی بیتیں۔ کلاس باؤنڈری و فریکوئنسی ذریعہ چہ ما وتی ہسٹوگرام ءَ بنائیناں۔ فریکوئنسی آلریڈی موجود ایں، ہما سوال کہ مارا گیون بی، سی بی مارا بنائینگی اور سی بی بنائینگ ما شما رائٹ now سکت۔ نو ما شما نے ڈائیگرام جندا بنائیننے ہسٹوگرام ءَ۔ بنائینگ بعد کمو سمجھائینے کہ ہسٹوگرام ءِ مطلب چی ایں اور پرچا مارا ضرورت بیتیں۔ ہسٹوگرام ڈائیگرام واسطہ ضروری ایں کہ ما دو لائن بکشاں، یکے جھلا لائن کشاں کہ ایشرا ما ہوریزنٹل لائن گوشاں، ایکس ایکسس لائن۔ دگہ یک لائنے ما چو برزا کشاں، ایشرا ما ورٹیکل لائن گوشاں۔ یک ورٹیکل لائنے بی اور ہاریزونٹل۔ ما ادا ہاریزونٹل لائن ءِ سرا سی بی کلاس باؤنڈریزاں ظاہر کناں اور ایشی ءِ سرا ما فریکوینسی ظاہر کناں۔ مئے کرا کلاسز باز اَنت، استا ما ایشرا اے فیجر ءَ چو اے فارم ءَ زرتا۔ ویسے ایگزام اگر اے گراف وغیرہ کاینت تو یک گراف پیپرے مارا دیگ بیتیں، چو عام پیج ءِ سرا ہم کشگ بنت، بلے گراف پیپر شتر۔ تو ادا ما بری فریکوینسی فیصلہ کناں کہ فریکوینسی ما چی بزوراں، چون بہ بنائیناں، فریکوینسی مستریں چی؟ 13 ایں۔ و 13 فریکوینسی، تو ایشی را ما اسکیل بنائیناں، اسکیل را ما 2 2 حساب بنائیناں۔ بلے ایکول بزاں ڈسٹینس بیتی نا، فرض کن ادا 0 ایں، 0 چو ادا 2 ایں۔ پدا ہمے ڈسٹینس ءِ مطابق اگر گراف پیپر بیتیں ایگزیکٹلی ڈسٹینس برابر بوتگا، پدا ادا 4 ایں اور اے ڈسٹینس ہمے برزا روگا ایں۔ ایگزیکٹلی بزاں اے قد برابر بہ بیتیں۔ اے قد شمارا گرگی ایں، ہمینچو سینٹی میٹر ایں، پدا ہمینچو سینٹی میٹر بی، پدا نیکسٹ بی ہمینچو سینٹی میٹر بیتیں۔ پدا 6 بو، 6 ءَ را 2 پر کناں، 8 بو، 8 ءَ را 2 پر کنے، 10 بو اور 10 ءَ را ہمے وڑ 2 پر کنے، 12 بو اور 12 ءَ را 2 پر کنے، پدا 14۔ اور ما زاناں کہ مئے مستریں فریکوینسی 13۔ اے 12 و 14 درمیان آلریڈی 13 کیت۔ اے مئے فریکوینسی آنی نوں چونیں کہ فریکوینسی تئی ادا انچو پہ دیم لکھتگاں، 2 لکھتا، 5 لکھتا، 5 لکھتا، 7 لکھتا، تو اے بہ سمجھے کہ ما ادا انچو بغیر ترتیب ایشاں لکھیں گے، that won't be correct، اور صحیح نہ بیتے۔ اے ضروری ایں کہ فریکوینسی یک ترتیبے بدے۔ شما اے اوں جست کت کنے اگر اے نمبر 13 ءِ جاگہ 50 بوتیں، یعنی 50 بوتیں، گڑا تو اشاں چوں ارینج کتا؟ آئی واسطہ اور ما 5 5 زرتگا، فرض کن 5، 10، 15، اگر ما چہ رنگا 5 نیائیگاں، 10 10 زرتگا، فرض کن ادا چہ 10، پدا 20، 30، 40، 50، اے وڑ۔ اے اسکیل ءَ تو بڑائینت کت کنے، تئی سرا ایں کہ تو چنچو زورے۔ فریکوینسی 4 ءَ ہمے مطابق تو ایشی بنائینے۔ فرض کن ادا مستر فریکوینسی تاں 7 بوتیں۔ ما ڈائریکٹ ادا 1، 2، 3، 4، 5، 6، 7 تک شتگ اتاں۔ ہمینچو فریکوینسی مستر بی، ایشاں تو نمبر ہم مستریں زرت کت کنے۔ ادا ایشانی ادا بلائیں بلائیں نمبر زرت کت کنے تاکہ تئی فریکوینسی کور بکناں۔ منی خیال شما سمجھگ اے گپا۔ نوں ما سیکنڈ میں کایاں سی بی، نوں مارا اے سی بی لکھگی ایں، اے ہاریزونٹل لائن۔ نوں سی بی اولی میں گندگاں کہ اولی سی بی میں کہ راہ گئے 52.5 ٹو 57۔ Let's say ادا، بلے اے اجازت نہیں کہ ادا شروع بکن، ڈائریکٹ ورٹیکس ءَ شمارا اجازت نیست شروع کنگ ایشی ءَ۔ ضروری ایں کہ ایشرا کمو اسپیس بدیے۔ فرض کن اسپیس ما دا ایشی ادا شروع کو۔ 52.5 ٹو ما وتی چیشیں ادا آرتیں فرض کن 57.5۔ شمنی کلا کمو بارکتریں قلمے سرا ما بلکاں۔ پدا اے قد بھی برابر بیو، اے قد گندے نا، اے ڈسٹینس ہمینچو، پدا ایشی نیکسٹ ڈسٹینس ہمینچو بیتی۔ یعنی 50 پدا 7 ٹو، ما زاناں کہ مئے نیکسٹ چیز انچکیں 57 ٹو 62.5 ایں۔ تو 62.5 is just بلک، it's okay, 62.5۔ پدا نیکسٹ مئے کہ کلاس ایں، آ روگا ایں 62.5 ءَ چہ 67، 62.5 چہ آلریڈی موجود ایں۔ تو نیکسٹ ما کناں 67.5۔ پدا ہمے ڈسٹینس ءَ ما زوراں 67 ءَ چہ بعد گڑا مئے کرا کیتیں ظاہر ایں 72.5۔ پدا ہمے ڈسٹینس ءَ ما زوراں 77.5 کیتیں۔ شما بزاں من چو دیم لکھگا نہ آں، مئے کرا اے سوال ءَ اے چہ ایراں۔ ما ایشاں لکھگا 77.5۔ پدا 77.5 ءَ شروع 82.5۔ اصل اپر کلاس لکھے، لوور کلاس آلریڈی موجود ایں گو۔ پدا مئے کرا 77 ءَ چہ بعد اے ڈسٹینس بلے برابر بی شنی قد۔ نا، اے ہمینچو سینٹی میٹر گراف پیپر بی تو آ زانگ بیت کہ چنچو مارا زورگی۔ 82.5۔ اے درمیان اگہ شما لائن ہم دیاں کنے، آ شتریں کہ بزاں مئے چیاں۔ اور ہمے وڑا پدا 82 ءَ چہ بعد مئے کرا کیتیں 88.5۔ نیکسٹ مئے کرا پیداکیں 92.5۔ نیکسٹ مئے کرا پیداکیں 97.5، ہمیدا چہ اینڈ بوتیں ہسٹوگرام۔ نوں ہسٹوگرام اینڈ نہ، بلکہ ہسٹوگرام نمبرنگ اینڈ بوتاں، سی بی ءِ لکھگ اینڈ بو۔ نوں ما ایشاں چون کناں، ڈرا کناں ہما بار ءِ جندا، بلے مئے کرا اے دیما مئے ایر بہ بیتیں، ما ہمیشی مطابقا ڈرا کناں۔ پرس کن اولی ما گندگا کہ 52.5 257.5 ءَ۔ ایشی کہ چی چنچکیں فریکوئنسی 2 ایں۔ ادا مئے کرا 2 ایشی۔ تو گڑا مارا اے گراف پیپر برگی تکے 2 ءِ کرا سر کنگی۔ قلم ما کوامی زورا۔ ایشی ءَ ما برت تکے ادا بزاں مارا اے پوائنٹ ءَ مارا سر کنگی۔ تچک ءَ تچک لائن مارا کشگی۔ ادا مارا سر کنگی۔ دس از اولی بار چارٹ ما ڈائیگرام بنائیں۔ دومی کلاس ءَ ما چاراں کہ دومی کلاس چنچکیں کہ 57 ءَ بگر تو 62.5 5 ایں۔ تو گڑا اے مارا 5 ءَ برگ ءُ سر کنیں۔ 5 زانے کجام ایں؟ 5 مئے کرا 4 ءُ 6 ءِ درمیان ایں پوائنٹ ایں، 5۔ ایشی ءَ نوں ما اے کرا رولر بزاں بیتیں، رولر ءِ مطابق ءَ ما ایشرا چو ڈرا کناں۔ رولر کہ ایر بیتیں، رولر ءِ مطابق ءَ ما ایشی ءَ گڑا انچو چوٹ نہ بیتیں۔ تو ایشرا اور گراف پیپر ویسی لائن وغیرہ ہستاں۔ اے 5 ءِ سرا ما بو سر کو بزاں۔ نیکسٹ مئے پدا ما چاراں کہ نیکسٹ چی چی؟ نیکسٹ پدا بھی 5 ایں گو۔ نیکسٹ مطلب 62.5 ءَ بگر 67.5، 62.5 ٹو 67.5 ءِ گراف ایں، آ بھی پدا 5 ایں گڑا اے ہمکت بنتے۔ ایگزیکٹلی پدا ایشرا کم ما دیما براں، تچک ءَ تچک ایشرا ما ادا ملاریناں۔ ادا ما ملاریں۔ ایشانی قد بلے ضروریں پرائس سیم بہ بنتے۔ نیکسٹ چیا ما چاراں؟ نیکسٹ مئے کلاس چی؟ 67 ءَ بگر تکے 72 ءَ۔ ایشی 7 فریکوئنسی۔ تو 7 مئے کرا کوا بوت کت کا؟ 7 مئے کرا 6 ءُ 8 ءِ درمیان ءَ، اے 6 ایں، 8 ایں، بزاں اے پوائنٹ ءِ سرا بوت کت کا 7۔ تو 7 ءِ واسطہ مارا کہ چی بیتیں آ ایشیں، اے بزاں پوائنٹ مارا تک پرگیں سر کنگی دا۔ ہمے وڑا رولر اے چیزے مئے کرا اگر بیتیں تو ایشرا ما چو حسابا ڈرا کناں، اے پوائنٹ ءِ کرا کاراں، پدا واپس کاراں ادا ما ٹچ کناں گوں۔ اے ما ڈرا کو۔ نیکسٹ ما چاراں بریں، نیکسٹ مئے کرا چی کلاس ءِ؟ نیکسٹ 72.77 ءِ کہ چی فریکوئنسی آ 13 ایں۔ اے مارا 13 ءِ سرا 72.77، 77.5 ءِ 13 گڑا ایشی ادا ایں۔ 12 ءُ 14 ءِ درمیان ءَ بزاں اے پوائنٹ مئے 13 ایں۔ نوں 13 ءِ واسطہ اگر ما چو بچاراں لائن ءَ تچک ءَ تچک بیتیں، آلموسٹ اے پوائنٹ ءِ سرا نی آرگ مارا ملارینگی، گراف ءِ سر لائن وغیرہ بنتیں۔ تو ہمے گراف ءَ ما چہ بر ہمے پوائنٹ ءَ تک ما ملاریناں نی۔ اے پوائنٹ شما ٹچ کت۔ پدا ہمیشی پرائی مطابق واپس ما ایشرا کوشش کناں چی بی، بلے چونکہ قد و پیمائش انچو صحیح بوت نہ کناں، ایشی واسطہ عموماً گراف پیپر لوٹی۔ بلے شمئے سمجھانے خاطرا کوشش کناں کہ صحیح بیت، ادا کمو چی بو دست لے۔ تو ای بوتی مئے 13۔ ایشانی برے برے ما فریکوئنسی من چو لکھت کناں، بزاں اے 13 ءَ ظاہر کنتے فریکوئنسی، اے 7 ءَ ظاہر کنتے، اے 5 ءَ ظاہر کن، اے 5 ءَ ظاہر کن، اے 2 ءَ ظاہر کنتے، اے 13 ءَ۔ تو نیکسٹ فریکوئنسی مئے کرا چی؟ تو شما ادا چاراں نو گوشت کت کناں، نیکسٹ مئے 13 ءَ بعد 6 ایں، 72.5 ٹو 82.5 ءِ سرا۔ 6 ءِ گڑا 6 و ایش ایں۔ تو 6 ءِ اگر ما تچک ءَ تچک پوائنٹ بزوراں، 6 ءِ، تو 6 ایش انچا چو پیداکیں اے پوائنٹ ءَ۔ اے پوائنٹ ءَ را ما کمو چو دیما براں اور ادا ملاریناں نی گوں۔ اے پوائنٹ ءَ ہاریزونٹل ءَ گوں۔ شنداں ملاریں۔ نیکسٹ ما چاراں کہ نیکسٹ فریکوئنسی مئے چی ایں؟ نیکسٹ فریکوئنسی دا 82.5، 87.5 فریکوئنسی آ 3 ایں۔ گڑا ما 3 ءِ سرا ایشرا ملاریناں۔ 3 مئے کرا بزاں کجام بوت کن؟ ما زاناں 2 و 4 درمیان ءَ 3 کیت ایں۔ This is 3۔ تو اے لائن کہ چو بیت ایں، اے پوائنٹ ءِ سرا نی مارا ملارینگی۔ تچک ءَ تچک وڑ برگی اور واپس مارا پدا ادا آرگوں ملارینگی، شن ملاری۔ نیکسٹ ما چاراں کہ نیکسٹ فریکوینسی مئے کرا پدا چی؟ نیکسٹ فریکوینسی مئے پدا 4 ایں، 87 ٹو 92.5 ایں۔ پدا مارا 4 ءِ سرا اے برگی، 4 ایش ایں۔ تو مارا بزاں اے پوائنٹ ءِ سرا آرگی واپس برزتر کنگی ایں۔ پدا ادا برزتر شو اے جاگہ اور پدا ما ایشرا چو ملاریناں ادا۔ ایشانی پرائی بلے درسینانی یک بیتیں۔ اگر انگو آنگو 19 20 بوگا، بزاں مئے دست ءِ کشگ ءِ وجہ بوگا۔ نیکسٹ مئے کرا لاسٹ ایں، لاسٹ پدا 5 ایں۔ لاسٹ کہ فریکوینسی ایشی چی؟ 5 ایں۔ تو ایشرا گڑا ما 5 ءِ سرا داراں۔ 5 ایشی، آلریڈی ما ساری ایشی کشتا 2۔ تو ایشی مطابق بزاں اے ترا آئیگی اے پوائنٹ بلکیں۔ اے پوائنٹ ءَ ما چو برنی۔ واپس ما کاراں ہاریزنٹل لائن ءَ گوں تچک نہ بوگ ءَ، تچک مارا سیدھا آرگی ملارینگی۔ دس از اے بوتے مئے ہسٹوگرام۔ نوں ایشرا مزید کمو ہائی لائٹ کنگ ءِ واسطہ ما ایشرا شیڈ دات کت کنیں امتحانانی۔ یک قسمے ما شیڈ دینی تاکہ شتر اے سمجھا بیتیں یا ہائی لائٹ بہ بیتیں۔ کواں بھی وڑیں شما شیڈی دے شما اجازت ایں۔ ایشی شیڈی دیگہ بعد انچو کہ ما لستیں فریکوینسی لکھتا 7، 5، 5، 13، شما ایشاں درسینانی بھی لکھت کت کنے۔ ایشی شیڈ ما چہ درسینان داتیں اور انچو من گوشتگ کہ شما ایشان فریکوینسی ما شما لکھت کنا، جیسا کہ 6 ایں۔ مزید مطلب کلیئر بھی کہ ایشی برزی کوام قدر تک روگا ایں، 5 ایں۔ اے ہسٹوگرام ءِ ذریعہ مارا اے معلوم بی کہ مئے ڈیٹا باریں سیمیٹریکل ایں، اسکیوڈ ایں۔ اگر اسکیوڈ ایں گڑا پازیٹیو اسکیوڈ ایں یا نیگیٹیو اسکیوڈ ایں۔ چہ لستے من ٹرم استعمال کنگا آں کہ اشکتگاں کسی آ زانتی۔ سیمیٹریکل ہمائیں کہ تئی دوئیں سائیڈ یعنی برابر بہ بیتیں۔ برزی اور اے سائیڈا اور اے سائیڈا۔ تو اے زیادہ تر چو سیمیٹریکل نزدیک ایں، ایگزیکٹلی 100% نہ ایں، بلے انچو ما ایشرا اسکیوڈ گوشت نہ کناں۔ ما ایشرا گوشیں کہ اسکیوڈ چو ما زاناں کہ کجام ڈیٹا اسکیوڈ ایں یا کواں سیمیٹریکل ایں۔ بلے ایشی ساری تر ما ہسٹوگرام ءِ یک ریویژن دیگ لوٹیں۔ ہسٹوگرام ءِ توکا مارا اے وڑیں کہ شروع شروع ءَ سوال ءِ توکا مارا صرف فریکوینسی گیون بنتیں و کلاسز گیون بنتیں۔ ایگزامنس اگر مارا ہسٹوگرام ءَ تہنا بدانا تو فریکوینسی اندا، کلاسز اندا و فریکوینسی اندا، اے دوئیں کالمز مارا صرف دنتیں، کلاسز اینڈ فریکوینسی مارا دنتیں۔ کلاسز و فریکوینسی علاوہ دگہ مارا آ پدا وت۔ تو ما گوشگ اے لوٹگ ءَ اتاں کہ ہسٹوگرام واسطہ مارا صرف کلاسز گیون باں اور فریکوینسی، بس اے دوئیں کالمز ہم ہسٹوگرام ءِ کوئسچن حل کنگ واسطہ کہ مارا گیون بہ مارا بس آں، دیما ما آئی پدا وت پروسیس کت کناں۔ تو ایشی واسطہ کہ ما کلاسز اور فریکوینسی کہ مارا گیون آں، ما مئے کار اے بی کہ یبری شمئے دیما ایں، مئے کلاسز ما زرتاں ڈائریکٹ ما ایشانی سی وی بنائیں۔ سی وی بنائینگ طریقہ ما شما سکت کہ ما 0.5 چون اوبٹین کو، بزاں 58 و 57 درمیان۔ مدام بچار کہ اولی کلاس کہ کٹتا پدا ہما نمبر جندا اگا شروع ایں۔ اگر اے وڑیں کلاسز بیت مئے دیما کہ ہما نمبر کلاس کٹتا پدا ہما نمبر شروع ایں، گڑا ما سی وی نہ بنائیناں۔ مطلب 57 کٹتا، نیکسٹ کلاس اگا 57 جندا شروع بوتیں، آ کلاساں ما کنٹینیوس کلاسز گوشاں۔ اے وڑیں کلاسے بہ بیتیں کہ سچ از ما ہمدا کلاس لکھگ نا، 5 شروع ایں، 10 کٹتا، پدا 10 شروع ایں، 15 کٹتا، پدا 15 شروع ایں، 20 کٹتا، پدا 20 شروع ایں، اے وڑیں کلاس ہستیں۔ برے برے مارا ایگزام یا چیاں گیون بیتیں۔ ان کیس اے وڑیں کلاس بوتگ، گڑا ایشانی سی وی نہ بنائیناں، پرچا کہ وت 10 کٹتا، 10 شروع ایں۔ سی وی بنائینگ مقصد ایش ایں کہ ای 57 کٹتا، ہما نمبر کہ کٹتا، ہما نمبر شروع بیتیں۔ وھدے کہ آلریڈی 10 کٹتا و 10 شروع ایں، گڑا سی وی نہ بنائیناں۔ ادا چونکہ 57 کٹتا، 58 شروع ایں، گڑا ما برے چاراں کہ نیکسٹ کلاس کہ ہما نمبر شروع ایں، گڑا ایشانی ڈفرنس چنچکیں۔ ڈفرنس ما ادا گندگا 57 و 58 ڈفرنس 1 ایں۔ 1 ایں، گڑا ہمے 1 ءَ بزور 2 ءَ گوں ڈیوائڈ کن، رول انت یو۔ 2 ءَ گوں کہ ڈیوائڈ کنے 0.5 کیت۔ ای 0.5 ءَ را ما گوں لوئر لمٹانی گوں مائنس کناں، جیسا کہ ادا شی مینشن کتا مائنس 0.5۔ درسیں لوئر لمٹانی گوں ما ایشرا مائنس کنگا، اپر لمٹانی گوں ما ایشرا پلس کنگا۔ لوئر لمٹ مائنس کنگے ایشی کہ 53 یا 53، 52.5 بو، چا 58 تا 57.5 بو، 63 یا 62.5 بو۔ ما گندگا اے کستر بوگا ایں۔ اور ایشی ما گندگا کہ اپر لمٹ چون بوگا ایں، مستر بوگا ایں 0.5۔ بلے سی وی بنائینگا چہ بعد یا کلاس باؤنڈری بنائینگا چہ بعد مارا کہ رستاں، اوبٹین بوتاں، چی اتاں کہ ہما پوائنٹ ہما نمبر ءَ کہ کٹتا اولی کلاس، پدا ہما نمبر ءَ دومی کلاس شروع ایں۔ 57.5 ءَ کٹتا، 57.5 ءَ پدا دومی نیکسٹ کلاس شروع ایں۔ سیکنڈ کلاس کٹتا 62.5 ءَ، تھرڈ کلاس شروع پدا 62.5 ءَ۔ مئے سمجھ آتکیں کہ سی وی ہمارا پرچا ضرورت بیتیں۔ تو سی وی بنائینگ ءَ چہ بعد ما فریکوینسی لکھاں، اور فریکوینسی لکھگ ءَ چہ بعد اے ضروری ایں کہ مارا شمارا ہمے اے کہ لائن ما کشاں ورٹیکلی، اے ہرچ وقت فریکوینسی ادا ما ورٹیکلی لکھاں۔ چون ما اے گوشت نہ کناں، پرے برے مئے ہسٹوگرام ڈائیگرام چو اے فارم ہم کن، اچیں تو کتاب و چیاں چارے یا کمپیوٹر ءِ سرا ما بنائینن نی۔ تو مارا اے فارم ءَ بھی دنت، ایشاں مسئلہ کرنی، بلے ما چونکہ ما شما مینولی بنائینگا تو مینولی بنائینگ کوشش اے بکنیں کہ اے ورٹیکل فریکوینسی بزورے اور ہوریزنٹل کلاس باؤنڈریز ہم بزورے۔ فریکوینسی بنائینگ طریقہ ہمیش انت کہ ایشی لکھگے شروعات تو چارے مستر فریکوینسی چی، مستر فریکوینسی میں 13، گڑا واسطہ ما ادا چیزو، ما ادا دو دو زو کہ 13 تک کہ ما وترا سر کنیں کوشش کو، ادا چہ ادا 2، پدا 4، پدا 6، پدا 8، 10، 12، 14۔ باقی ہرچ کجا نمبرے کیتے ما ایشانا پدا دوبارہ لکھتا، نمبر 3 اتکا، پس کا نمبر 5 اتکا، مزن درمیانہ کیتے نا ایشانی۔ تو ہمے وڑا تی 13 ہم کیتے گو۔ پدا ایشانی جیسا کہ اولی کلاس ءَ ما چاراں کہ 52.5، 57.5 فریکوینسی 2 انت، تو 2 ءِ سرا ما ایشرا ایر کتو بنائیں۔ چارٹے بہ بیتیں، چدو گیشتر خوبصورت و شتر بیتیں۔ اے فریکوینسی ہسٹوگرام بنائینگ ءَ مئے چی بو؟ ما ایشی ءَ نام ءَ بھی لکھت کناں کہ اے چی یک ہسٹوگرامے۔ ہسٹوگرام۔ اچھا، دیمتر ما اے پیش دار لوٹیں کہ ہسٹوگرام ذریعہ ما اے زاناں کہ مئے کرا ڈیٹا سیمیٹریکل آں یا اسکیوڈ آں۔ اے تو آلموسٹ سیمیٹریکل نزدیک آں، ما 100% نہ گوشاں، بلے تقریباً، تقریباً اے سیمیٹریکل ایں۔ پچے اے مئے ماڈل کلاس ایں، ماڈل کلاس ءَ اے سائیڈ ءَ بچارے اے ٹیل اور ماڈل کلاس ءِ اے ٹیل آلموسٹ مکمل برابر نہ آں، بلے موجود استاں کہ اے ٹیل بھی ہمے قد ءَ تک آئے گا ایں اور اے ٹیل ہم اگر ما چو کرب بھی ڈرا بکناں، کرب میں آلموسٹ برابر کیت ایں۔ اگاں ما یک چی بنائیں تا ہسٹوگرامے اور آ ایشیں چا مستر مستر ایشیں، مستر مستر ہمودا ما موڈ گوشاں یا ماڈل گوشاں، یا موڈ گوشاں اور ہمیشرا ما ماڈل بھی گوشاں۔ ماڈل کلاس کہ درساں چہ گیشتر، ای ہما کلاس ہے کہ فریکوینسی شی درساں چہ زیادہ تر ہے۔ پدا ما گندگ ایشی رائٹ ٹیل ءَ باز ہسٹوگرام پیدا کہ لیفٹ ٹیل ءَ صرف یکی، یکی نہ بعد فوراً تئی مستر مستر فریکوینسی والا گروپ اتکا یا کلاس اتکا، پدا گریجولی یا کم کم آستہ آستہ ای کستر نیما روگا۔ ایشی رائٹ ٹیل مستریں۔ ایزانی ای سائیڈ کو ہم بھی رائٹ ٹیل گوشگ بیتیں۔ Right tell. یک ہسٹوگرامے کہ رائٹ ٹیل مستریں، گڑا ای یک چیزے کلیئر ایں کہ اسکیوڈ توکا ایں۔ ای اسکیوڈ ایں۔ اور چونی اسکیوڈ ایں؟ پازیٹیو اسکیوڈ ایں۔ ای پازیٹیو اسکیوڈ ایں۔ ہمے واسطہ پازیٹیو اسکیوڈ ایں کہ پرچا شی رائٹ ٹیل مستریں۔ پازیٹیولی اسکیوڈ ایں۔ نا، اے بزاں سیمیٹریکل نہ ایں۔ ہمے وڑیں دومی یک دگہ ہسٹوگرامے ما بنائیں تا، دومی ہسٹوگرام ما ادا چو پرزی زرتگاں، اے زیرو ایں بزاں۔ ایشی ما گندگاں کہ ماڈل کلاس ایشی، اے اگی ماڈل کلاس ایں یا درساں چہ مستریں بار ایں ہسٹوگرام ایں۔ ایشی چہ پد پدا آستہ آستہ اے کستر بوان اور ایشی چہ چو کربا بنائیں حساب بزاں کیتیں۔ اے سائیڈ، جبکہ اے سائیڈ ڈائریکٹ ای اینڈ بوگا ایں۔ تو اے قسمے کہ کرب اگر بنگا ایں تو اے مئے کرا بھی اسکیوڈ گوشگ بیتیں۔ اے بزاں چونیں ہسٹوگرام، ہسٹوگرام سرا ذریعہ چہ زانگ بو ڈیٹا مئے کرا اسکیوڈ آ۔ اسکیوڈ بلے نیگیٹیو اسکیوڈ ایں۔ This is negative skewed. A negatively skewed ایں یا نیگیٹیو اسکیوڈ ایشرا ما گوشاں۔ تقریباً شما منی گپ سمجھتن کہ با ہسٹوگرام ءِ اولی مقصد مئے ڈیٹا انت کہ ڈرا کنگ ءِ، ڈیٹانی پیٹرن زانگی انت کہ ڈیٹا چہ قسمیں پیٹرن ئیگا۔ ڈیٹا نیگیٹیو اسکیوڈ توکا ہاں، ڈیٹا پازیٹیو اسکیوڈ توکا ہاں یا ڈیٹا سیمیٹریکل یا نارمل۔ ایشی چہ چی فائدہ مارا رسی؟ فائدہ اے رسی کہ اگر ای آلموسٹ نارمل توکا، نارمل ڈسٹریبیوشن کہ ٹیسٹ استاں، زیڈ ٹیسٹ یا ٹی ٹیسٹ وڑیں، یا دگہ ٹیسٹ ہستاں کہ نارمل واسطہ زیادہ تر اپلائی بی۔ یعنی ٹیسٹ ما دیما اپلائی کنگ بلوٹاں تو بار ہسٹوگرام زانگا چہ بعد ما ٹیسٹ اپلائی کت کناں۔ اگر ای رائٹ پازیٹیو ایں، رائٹ سائیڈ، جیسا کہ کائی اسکوائر وریں چی ہستاں ڈسٹریبیوشن کہ آئی گی اکثر چی مارا معلوم کہ رائٹ سائیڈ پازیٹیو ایں۔ تو ایشی چہ مارا گڑا ما فردر زانت کت کناں کہ کجام ٹیسٹ ما اپلائی بکناں وھدے کہ ہسٹوگرام مارا ہما ڈیٹا آنی کلیئر بیتیں۔ ہمے وڑے نیگیٹیو ایں، اگر اسکیوڈ ایں، نیگیٹیولی اسکیوڈ ایں، اسکیوڈ ڈسٹریبیوشن ایں، نارملی نہ ایں، سیمیٹریکلی نہ ایں، ایشی ہم ریلیٹڈ ٹیسٹ وغیرہ ہستاں۔ تو ایشی چہ مارا نیکسٹ ای فائدہ رسیتے ڈیٹا آنی ہسٹوگرام ڈرا کنگ واسطہ۔ اے گپ کہ ما جتاں گڑا ما ایشانا ہسٹوگرام اگر مارا بارہ لکھگ بلوٹی، گڑا ہسٹوگرام ما بالا ہمے گپ کہ ما گوشتاں، ہمے گپاں ما لکھت کت کناں کہ ہسٹوگرام فائدہ ایش و ایش۔ اے واسطہ ما ہسٹوگرام ڈرا کناں۔ ہسٹوگرام بلائیں رول ہستاں مئے اسٹیٹسٹکس توکا اور مرچی باندا اسٹیٹسٹکس استعمال مئے باز سبجیکٹ توکا ہستیں گوں۔ پر ہمے یار مئے ہسٹوگرام ڈیٹا سوال اینڈ بوتیں۔